آيو اٿئي مان وٽ 10 نه آهن نه نسوار وٺڻي آهي نه مان نه رهجو وجهائي. وو چريا ته. ڇا جو چريو هاڻي ڳالهائي تميز سان وري معتبر ٿيندو ويندو آهي ڇا؟ تون ڏيس گهڻو مان ڇو ڏيان مان ملازم ماڻهو آهيان مان ڇو ڏيان تون بابا. هلو ها ها ڙي يار ڪم تنهنجو ٿي ويندو نه ڇو؟ ها ڙي ڇو بکيا آهيون ڇا سڃا آهيون ڇا لوسي ڀيڻا. ڳالهائين ڪيئن ٿو؟ اڳي تو جا کاڌائون جو هاڻي ڏينداسين، ڳالهه ڪيئن ڪرين ٿو ڙي؟ ها ٺيڪ آ، گرمي پئي آ يار تون. ها ڙي ها ڪو مسئلو ئي ناهي، اسان توکي جيڪو آ لکن ۾ نه ڇڏون ڇڙا ڪروڙن ۾ نه ڇڏون. ها ڀا. سائو جو تيل پائي. سوا جو. ٻڌو ئي ٿا. ها ڙي ڪو مسئلو ئي ناهي چريا تون يار ڇو ائين ٽينشن وٺندو آن. ها ڙي اها ايڪڙ 200 نه ٿئي نه. اوا ڍڪ ته کول وودا. ٽينشن ڇو ڪندو آن تون. ادا هي ڍڪ. ها ڙي تون ته مٿو ئي کائي ويو آن. تيل وجهائين ٿو مشڪري ڪرين ٿو. تيل وجهايان ٿو ڇو ته ڇا ٿي. کول بابا کول. گهڻو ٿي ويو تيل وجهايان. ابا سو جو آخري ويو اهو هن کي ڏيون ٿا. ها بابا ڪو مسئلو ئي نه مان جيڪو نه تون ٽينشن ئي نه ڪر. ادا ٽيليفون بند آهي هتي نه ڳالهاء بند ڪر. ڇو ادا سگريٽ پيئڻ منع آهي نه ٽيليفون ڪهڙو اهو به منع آهي ٽيليفون به منع آهي هتي نه ڳالهاء. هل ٺيڪ آ پوء مان توسان ڳالهايان ٿو ۽ پيٽرول وارو ڪاوڙجي ٿو چنڊ جي شڪل ئي خراب آ ائين نه پادر ٺوائين هل ٺيڪ آ ڇو يار بند آ ٽيليفون. گرمي آ اڳي سج گهڻو آ سئو ڏي. سئو جو وڌوئي ڇا؟ ها سئو جو پاڻ چئي نه با. سئو جو نه وجهڻو يار. باقي. 90 روپيه جو وجهڻو مان وٽ پيو ئي سئو آ مان 10 جي نسوار وٺندم. پوء هاڻي سائين ڪيئن ٿئي هوندئي ٻيا پئسا. نه نه سڃو ٺيٺ آ مليو ئي سئو روپيو هيو مان چيم 90 جو تيل وجهندومان 10 جي نسوار وٺندم. يار تون ڪهڙو گراهڪ آهين هاڻي ڳالهه ٻڌ سئو ٻئو جو تيل پئجي وئي هاڻي نسوار. بس تون به ائين ڪر 10 مان کي ڏي خير آ توجي الله گهڻو ڏنو ٿي 10 مان کي ڏي. نه با مان پاڻ ملازم آهيان گهرئون ڏيانء ڇا. ڇا ڏي مان پوء توکي سئو جو چيم ڇا. ها سئو جو پاڻ چئين نه. هو ڳالهايان پيو ني سائين يار مان کي ائين ڪر تون بس جيڪو 10 روپيا ڏي. مان پنهنجي گهرئون ڇو ڏيان مان ملازم ماڻهو آهيان بابا منهنجي جان ڇڏ. يار ائين نه ڪر مان نسوار ڪار ٿو وٺندم. ڇو؟ ڇو ڇا جي آ. جاٿون وڻئي وٺ. چريا ڀيڻا. اهو ڏاهه ڏي مان جيڪو نسوار وٺندومان ائين نه ڪر ٻانهن کي ڇا مسئلو آ؟ يار هاڻي مسئلو اهو آ جو ٻانهن کي چيو مان جيڪو 90 جو تيل وجهي ڏي 10 موٽائڻا هيا پر پوء هاڻي چئي ٿو تون سئو جو چيو. خير آ استاد 10 روپيه تنهنجي موٽر ۾ تيل آيو خير آ کڻي. يار خير هاڻي ڳالهه ٻڌ. ڏس نه سئو جو تنهنجي موٽر ۾ تيل آيو. آيو اٿئي مان وٽ 10 نه آهن نه نسوار وٺڻي آ نه مان 90 جو وجهائڻو. وو چريا ته. ڇا جو چريو هاڻي ڳالهائي تميز سان وري. معتبر ٿيندو ويندو آهي ڇا؟ تون ڏيس گهڻو مان ڇو ڏيان مان ملازم ماڻهو آهيان مان ڇو ڏيان تون بابا اسان کان پڇا ته ڪر نه. ڇا جو پڇا ڪيان مان ڙي؟ تون فون تي ڳالهاء يا اسان. مان تنهن چري سان ڳالهايان پيو دماغ کان ڦري ويو آهي تون مان کي 10 روپيا ڏي. هاڻي هڪ شرط تي ڏيندومانء مان ڏهين جو تيل ڪڍندم. ڇو ڙي ڏهين جو تيل ڇو ڪڍندين؟ مان چوان ٿو اهڙا گراهڪ اسان زندگي نه ڏٺاسي ته فون تي خيال ڪر يا پيٽرول تي خيال ڪر. هاڻي معني ڏهين جو ڪڍ ۽ ڏاهه ڏئي ڇڏيان دعا ڪيان يا ڏهين جو وري ساڳو واپس ڪڍ. نه دعا ڪريان تون مانجي ابي جو مائٽ آن. ڇو ڏهه ائين نه وڌارو ڪڍ بس ٿي ويو نه 10 روپيو ٿي ويو. ابا به نه ٿيو آ نه ٿيو آ. ڇو يار 10 جو ٿي نه ويو. سياڻو ٿي. چريا ڀيڻا وري چوي گهرئون مان ڪاڏئون ڏيان مان ملازم. هاڻي ڳالهاء گهٽ گهڻو ڪڍي ويو آهين ڇو بند ڪريس بس 10 جو ٿي ويو. ها بس 10 جو ٿي ويو 10 جو ٿي ويو باقي ائين سڃا سڃا گهرئون نڪريو ته. تو وري 10 روپيا ڏي شڪل پنهنجي وري سهڻي ٿي 10 روپيا. وري گهرئون نڪري 100 روپيو کڻي تيل ڏي ان ڪر فلاڻو. اسان جي مرضي آهي نه ڇو ڀلا تنهنجو ڪو حصو آهي ڇا. هاڻي ٿورا ٻيهر هن همراهه جو فوٽو ڪڍي ڇڏ، ٻيهر پيٽرول پمپ تي نه چڙهي. ڇو نه چڙهي، پنهنجي گراهڪن کي ائين منع ڪندا آهيو توهان. ڏهين تي ڪروڙ رپيو ٿي رش ڪرائي، ڪڍ گاڏي. ڪڍ گاڏي. ڇو ڌڪا ڇو ٿو ڏين. ٻيهر نه چڙهي هن جو فوٽو ڪڍان. فوٽو ڪڍان مان. چريا ڀيڻا. چريو هوندين تون ڳالهاء ڪمي سان، وقت وري گهٽ ڪندو ڪر. ڏهين جي نسوار بکيو. گهر تي. بکيا ڏهين تي لڙ اچي. هاڻ بس ڪر نه وري. چريا ڀيڻا. نڪري ٿو.